خىتاي يامان غەرەزلىك بولماسلىق شەرتى بىلەن شەرقىي تۈركىستانغا قىلىنغان ھەرقانداق زىيارەتكە رۇخسەت قىلىدىغانلىقىنى ئېيتتى. فرانسىيە پىرېزىدېنتى ماكرون خىتاينىڭ مۇسۇلمانلارغا قىلغان زۇلۇمىنى تەكشۈرۈش ئۈچۈن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى قىلغان چاقىرىقىنىڭ رەت قىلىنغانلىقىغا قارىتا ئەپسۇسلانغانلىقىنى ئوتتۇرىغا قويغاندىن كېيىن، خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقى يۇقىرىقى سۆزنى ئېيتتى. خىتاينىڭ يېقىنقى يىللاردىن بۇيان شەرقىي تۈركىستاندا مىليونلىغان ئۇيغۇر ۋە باشقا مۇسۇلمانلارنى لاگېرلارغا قامىشى خەلقئارا جەمئىيەتنىڭ تەنقىدىگە ئۇچرىماقتا. ماكروننىڭ سۆزلىرىگە ئىنكاس قايتۇرغان خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى خۇا چۈنيىڭ باشتىن تارتىپ بۇ خىل زىيارەتكە ئوچۇق ئىكەنلىكىنى ئېيتتى. خۇا چۈنيىڭ خىتاينىڭ ھازىرغىچە كۆپىنچىسى ئەرەب دۆلەتلىرىدىن تەشكىل تاپقان 90دىن ئارتۇق دۆلەتتىن كەلگەن دىپلومات، تەتقىقاتچى ۋە ۋەكىللەرنى كۈتۈۋالغانلىقىنى تىلغا ئالدى ۋە خىتاينىڭ ھەرقانداق دۆلەتنىڭ كىشىلىك ھوقۇق نامىدا ئاتالمىش شىنجاڭ ئىشلىرىغا ئارىلىشىشىغا قارشى تۇرىدىغانلىقىنى تەكىتلىدى. بۇندىن بۇرۇن ئامېرىكا دائىرىلىرى خىتاي تەكلىپ قىلغان بۇ خىل زىيارەتلەرنىڭ ساياھەت ۋە كۆز بويامچىلىق ئىكەنلىكىنى ئېيتىپ رەت قىلغانىدى. غەرب دۆلەتلىرى خىتاينىڭ ھېچقانداق بېسىمغا ئۇچرىماستىن، چەكلىمىسىز ھالدا شەرقىي تۈركىستاننى زىيارەت قىلىشنى خالايدىغانلىقىنى بىلدۈرمەكتە. خەلقئارادا ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنىڭ جاۋابكارى دەپ ئەيىبلىنىپ كېلىۋاتقان ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق پارتكوم سېكرېتارى چېن چۈەنگو تۇرپاندا بىر مەسچىتنى زىيارەت قىلىپ، ئاتالمىش شىنجاڭدا ئىسلامنى خىتايچىلاشتۇرۇش يۆنىلىشىدە چىڭ تۇرۇشنى تەكىتلىگەن. ئاتالمىش شىنجاڭ گېزىتىنىڭ خەۋەر قىلىشىچە، چېن چۈەنگو 3-دېكابىر كۈنى تۇرپاننى زىيارەت قىلغان. ئۇ زىيارىتىدە يار بازىرىدىكى بىر مەسچىتنى كۆزدىن كەچۈرۈپ، ئىسلامنى خىتايچىلاشتۇرۇش يۆنىلىشىدە چىڭ تۇرۇشنى، دىنىي زاتلارنىڭ ۋەتەنپەرۋەرلىك روھىنى نامايان قىلىشنى تەلەپ قىلغان. چېن چۈەنگو خىتاينىڭ 2017-يىلدىن بېرى ئۇيغۇر ئېلىدە 16 مىڭدەك مەسچىتنى بۇزغان ياكى چېقىۋەتكەنلىكى مەلۇم بولۇپ، خەلقئارادا غۇلغۇلا قوزغىغان بىر مەزگىلدە يار بازىرىدىكى يېزا مەسچىتىنى زىيارەت قىلغان. ئاۋسترالىيە ئىستراتېگىيەلىك سىياسەت ئىنستىتۇتى بۇ يىل 9-ئايدا ئېلان قىلغان دوكلاتىدا سۈنئىي ھەمراھ سۈرەتلىرىنى ئانالىز قىلىپ، 16 مىڭدەك مەسچىتنىڭ ئىچىدە 8 مىڭدەك مەسچىتنىڭ يېقىنقى 3-4 يىل ئىچىدە چېقىۋېتىلگەنلىكى ئىلگىرى سۈرۈلگەن. ئاتالمىش شىنجاڭ گېزىتىنىڭ بىلدۈرۈشىچە، چېن چۈەنگو بۇ سەپىرىدە يەنە تۇرپان مۇزېيىنى زىيارەت قىلغان. ئۇ تۇرپان مۇزېيىدا تارىخ ۋە مەدەنىي يادىكارلىقلاردىن پايدىلىنىپ، ھەر مىللەت خەلقىنىڭ جۇڭخۇا مىللىتى تونۇشىنى تۇرغۇزۇش، بەشنى ئېتىراپ قىلىشنى داۋاملىق كۈچەيتىشنى تەكىتلىگەن. بىراق كۆزەتكۈچىلەرنىڭ تەكىتلىشىچە، خىتاينىڭ جۇڭخۇا مىللىتىنى تونۇش ۋە بەشنى ئېتىراپ قىلىش تەشەببۇسى ئۇيغۇر مەدەنىيىتى ۋە ئۇيغۇر تارىخىنى ئىنكار قىلىش ئۈستىگە قۇرۇلغان بولۇپ، بۇ ئۇيغۇر مەدەنىيەت قىرغىنچىلىقىغا يول ئاچقانىكەن. ئامېرىكا خوڭكوڭدىكى دېموكراتىيە ۋە ئەركىنلىككە قارشى ھەرىكەتلىرى سەۋەبلىك 14 نەپەر خىتاي ئەمەلدارىغا ئېمبارگو يۈرگۈزگەنلىكىنى ئېلان قىلدى. بۇ ئەمەلدارلارنىڭ ئامېرىكىغا كىرىشى چەكلىنىدۇ ۋە ئامېرىكىدىكى مال-مۈلكى توڭلىتىلىدۇ. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئو 7-دېكابىر بايانات ئېلان قىلىپ، خىتاي خەلق قۇرۇلتىيى دائىمىي كومىتېتىنىڭ 14 نەپەر مۇئاۋىن مۇدىرىغا ئېمبارگو قويغانلىقىنى ئېلان قىلدى. مايك پومپېئونىڭ تەكىتلىشىچە، يۇقىرىقى 14 كىشىگە خىتاي خەلق قۇرۇلتىيىنىڭ دائىمىي كومىتېتى خوڭكوڭ خەلقىنىڭ ئەنگلىيە-خىتاي قوشما ئاخباراتى ۋە خوڭكوڭ تۈپ قانۇنىغا ئاساسەن ئۆز ۋەكىللىكىنى سايلىشىغا بۇزغۇنچىلىق قىلغانلىقى ئۈچۈن ئېمبارگو يۈرگۈزۈلگەن. پومپېئونىڭ ئېيتىشىچە، خوڭكوڭدىكى دېموكراتىيە مۇساپىسىگە قىلىنغان بۇزغۇنچىلىقتا خىتاي خەلق قۇرۇلتىيى دائىمىي كومىتېتىنىڭمۇ رولى بار ئىكەن. خىتاينىڭ خوڭكوڭدىكى ھەرىكەتلىرى 1985-يىلى ئىمزالانغان ئورتاق خىتابنامىگە خىلاپلىق قىلغان. 1998-يىلدىكى خەلقئارا دىنىي ئەركىنلىك قانۇنىغا ئاساسەن، ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىقى 10 دۆلەتنى سىستېمىلىق، ئىزچىل دىنىي ئەركىنلىككە دەخلى-تەرۇز قىلغان دەپ بېكىتتى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئو يازما باياناتىدا دىنىي ئەركىنلىكنىڭ ئاساسلىق كىشىلىك ھوقۇقنىڭ بىرى ئىكەنلىكىنى تەكىتلەپ، ئۆزلىرىنىڭ بۈگۈن بۇ ئاساسىي قانۇننى قوغداش ئۈچۈن يېڭى قەدەم تاشلىغانلىقىنى بايان قىلدى. پومپېئو باياناتىدا مۇنداق دېدى: ئامېرىكا ھۆكۈمىتى بىرما، خىتاي، ئېرىترېيە، ئىران، نىگېرىيە، شىمالىي كورېيە، پاكىستان، سەئۇدى ئەرەبىستان، تاجىكىستان ۋە تۈركمەنىستاندىن ئىبارەت 10 دۆلەتنى دىنىي ئەركىنلىككە سىستېمىلىق، ئۈزلۈكسىز، دەھشەتلىك دەخلى-تەرۇز قىلغان دۆلەتلەر تىزىملىكىگە كىرگۈزدى. ياپونىيە تاراتقۇلىرىدا ياپونىيە، فرانسىيە ۋە ئامېرىكىنىڭ كېلەر يىلى مايدا تۇنجى قېتىم بىرلىكتە ھەربىي مانېۋىر تەشكىللەيدىغانلىقى ئوتتۇرىغا قويۇلغان. مانېۋىر خىتاينىڭ رايونىدىكى ھەربىي پائالىيەتلىرىنى كۆپەيتكەندىن كېيىن ئېلىپ بېرىلىدىغانلىقى ۋە تۇنجى قېتىم ئۆتكۈزۈلىدىغانلىقى ئۈچۈن كىشىلەرنىڭ دىققىتىنى تارتىدۇ. سانكەي گېزىتىنىڭ خەۋىرىگە قارىغاندا، ياپونىيە، فرانسىيە ۋە ئامېرىكا ئارمىيەسىنى ئۆز ئىچىگە ئالغان ئۈچ كىشىلىك مانېۋىر ياپونىيەنىڭ ئاھالىسىز ئارال رايونلىرىدا ئۆتكۈزۈلىدىكەن. ئىگىلىنىشىچە، بۇ مانېۋىر تەبىئىي ئاپەتكە قارشى تۇرۇش شەكلىدە ئورۇنلاشتۇرۇلغان بولسىمۇ، ئەمەلىيەتتە ھۇجۇمدىن مۇداپىئەلىنىش ئۈچۈن ئېلىپ بېرىلىدىكەن.